الائي ڪاڏي وڃي ڀاڳو. جمعي جي نماز به مان سان گڏ پڙهي اٿئي. هاڻي مان ڪاٿي پوء آهيان؟ ڳولي ڳولي مان ته پراڻو ماڻهو پريشان ٿي ويو آهيان. الائي شهر وارن به ڏٺو الائي نه. الائي ڪاڏي وڃي ڀاڳو. ڇا مسئلو آ ادا؟ سلام عليڪم وا. وعليڪم سلام. منهنجو پٽ هيڏي ڏٺي وا؟ تنهنجو پٽ؟ ها وا. ننڍو هيو نڀاڳو جمعي نماز تي به گڏ هيو. هاڻي خبر ناهي ته الائي ڪاڏي ويو. هيڏي آيا هئاسي سيٺ امجد نه يارهين پنجابي انهي جو اسپيشل اسان فلودو کائڻ آيا هئاسي. پوء هاڻي خبر ناهي نڀاڳو ويو الائي ڪاڏي آ. هائو اهو ڀلا ٻڌ ته اهو نقشو بخشو ته ٻڌاء نه ڪهڙي خبر ڪهڙو هيو هتي الائي ڇوڪرا ڦرين ٿا. نقشو بخشو اهو ئي هيو ته صفا مان وانگي پاسي تي سين ته مشڪي ڪلر آهي ۽ ٿورو ڳالهائڻ جو معنيٰ ٻاتڙو آهي. ڇا حال آ دا؟ چڱو حال آ. اڙي هي ڇا آهي باقي؟ هي ڪير آ؟ اڙي نڀاڳا ڪتي جا پڇ تون مٿي ويٺو آ تون مٿي ويٺو آ مان شهر ۾ پاڻ ويا آهيون تون بابا کچي ئي نٿو ته بابا مان مٿي ويٺو آهيان. تون مان کان پڇيو ئي ناهي نه. تون مان کان پڇيو ئي ناهي. اهڙا ٻارڙي کي هيڏي ڇا ڪندا تنهنجي ئي خبر نٿو ته ٻار ڪلهي تي ويٺو آ. بس يار مهانگائي پٿي وئي بهتر هاڻي سستائي پٿي وئي آ ته دڪاندار به دسا لائن انهي جي پريشاني ۾ وڃان پيو. مهانگائي پنهنجي ڪو خوشي نه هئي جيتري سستا به خوشي پر ڪجهه ٿيو ناهي عمل نه ٿيو آ دڪاندار ڪجهه لاٿو به ناهي. ٻار ڪلهي تي آ بس ائين بس پنهنجي لڳي. اچ ته هل هاڻي گهر اڳنا توکي مان.